بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل، 14 صفر المظفر، 20 اگست دی تاریخ، 6 بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے کول وکھری ڳالھ۔ امید کرنا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل میں بدرہ دی بجائے مہینہ آ ڳیا آہڑ۔ انسانی غلطی ہے، لیکن تہاݙی جرات کمال ہے، کمال دے نال میری ویڈیوز ݙیہدو، غور دے نال، تسلی دے نال۔ 2 منٹ گزرین، فون آ ڳئے ہک سبسکرائبر دا، ویور دا، کہ سئیں مہینہ چلدا پیا بدرہ دا، تساں ݙس ڳیو آہڑ، خیر ہئی؟ میں کیہا سئیں انسان ہاں، انسانی غلطی سمجھ کریں جیڑھا درگزر فرماؤ چا۔ تے بہرحال تہاݙی جرات کمال ہے، اے تہاݙی شفقت ہے، جیندے دم دے نال وکھری ڳالھ چلدا پئے اور بہتر تھیندا پئے انشاءاللہ۔ اوندے بعد گزارش ہے کہ اڄ دی ویڈیو دے وچ مین ڈسکشن کریسوں یونس گرچانی، ہک یوٹیوبر ہا جیڑھا خودکشی کر ڳیا ہا۔ او سارا سلسلہ تہاکوں ݙسیساں۔ دوست اصرار کریندے ہن کہ محمد یونس دے فوت تھیوݨ دے بعد اوندے ٻالیں دا کیا بݨیا، کیا صورتحال ہے، ساکوں اپڈیٹ کرو۔ کل میں اپڈیٹ خود کوں کیتے، ولا تہاکوں جیڑھی حال احوال ہے او سارا ݙسینداں۔ اوندے علاوہ وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز شریف صاحبہ جیڑھا ہن اڄ فاضل پور سیلاب زدگان دی حالت زار ݙیکھݨ دے واسطے دورہ کریندے پن۔ اے دورہ لوکیں دے واسطے فائدہ مند ہے یا نقصان دہ ہے؟ ایندے اتے ڈسکس کریسوں تھوڑی جئی۔ ہک ٻی شرمناک چیز ݙکھلیساں تہاکوں، ہے شرم والی ڳالھ، لیکن تہاکوں ݙسیساں، ݙکھلیساں ضرور۔ تے سیلاب دی تھوڑی جئی صورتحال ہی تہاکوں ݙکھالݨ دی کوشش کریساں۔ انہیں ساریاں ڳالھیں کنوں پہلے گزارش ایہا ہے کہ اگر تساں پہلے دفعہ آئے ٻیٹھو یوٹیوب چینل وکھری ڳالھ تے، تے اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کردا میں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا شکریہ ادا کرنا اور انہاں کوں خوش آمدید آہداں۔ اوندے بعد گزارش ہے کہ محترمہ مریم نواز شریف صاحبہ سیلاب زدگان دی حالت زار ݙیکھݨ واسطے اڄ راجن پور، فاضل پور دا دورہ کریندے پئن۔ انتظامیہ مصروف ہے، ہیلی پیڈ بݨدے پئن، انتظامات تھیندے پئن، سارا کجھ تھیندا پئے۔ اے ہے کہ VVIP movement جیڑھے ہووے نا، انتظامیہ اوں ویلے اپݨی توجہ صرف فوکس کیتی پئی ہوندی ہے اوں VVIP دی آمد دے اتے کہ او دورہ خراب نہ تھیوے۔ غریب کوں کوئی مسئلہ درپیش ہے، نیوے پہنچ سڳیے تاں او تہاݙی کھنو کوئی نہیں کریندا۔ وزیر اعلیٰ دے دورے دے وچ کوئی اونچ نیچ تھی ڳئی تاں پٹکی لتی سمجھائے۔ ایں واسطے اے شودے غردان ہوندن، کوئی ہوش کائنی ہوندا۔ سیلاب زدگان علاقیں دے وچوں ریکویسٹاں آندیاں پئن، اپیلاں آندیاں پئن کہ فلاں علاقہ ٻݙ ڳئے، اتھاں لوکیں کوں صحت دے مسائل تھیندے پئن، انہیں کوں طبی ہیلتھ کیمپ دی ضرورت ہے، اتھاں آؤ، ریسکیو والی ضرورت ہے۔ کہیں کوں کوئی سدھ کائنی۔ فی الحال جے تݨی او محترمہ آ کے دورہ کر کے کامیاب واپس نہیں ول ویندے۔ بہرحال اے ہے کہ ہائر اتھارٹیز جیڑھے ویلے کریندن متاثرہ علاقیاں دا دورہ، تے کوئی نہ کوئی امدادی پیکج، کہیں نہ کہیں مسئلے دا حل ݙے کے ویندے رہندن۔ جیڑھی سیلاب وچ گھرے ہوئے لوکیں کوں ارجنٹ ریلیف دی ضرورت ہے، او ضرور متاثر تھیندی ہے۔ ولا میں ݙیہدا پیاں سوشل میڈیا دے اتے اساݙے لوکیں دے دماغ ہی پتہ نہیں لڳدا۔ کوئی اگر نہ آوے مصیبت دے موقع دے اتے، تاں اساں اوندے اتے کاوڑے پئے ہوندوں کہ ݙیکھو سئیں ٹھڈیاں کمریاں وچ ٻیٹھن تے کہیں دی کوئی سدھ خبر نہیں نہ رکھی۔ جے کوئی آ ونڄے، اے سئیں خرچہ پئے کرویندن، اے سئیں پتہ نہیں دورے تے کتنا خرچہ تھی ویسی، اے ہݨ آندی پئی ہے، کیا کرݨ آندی پئی ہے، کیا آن کریسی، کینجھا فائدہ ݙے ویسی۔ او لوکیں کوں کم کرݨ ݙیوے ہا، اپݨا ٻیٹھی رہے ہا اتھائیں۔ اساں بہرحال او مخلوق ہیسے، خوش کہیں صورتحال دے وچ کائن سے۔ کل کوئی خاص ریلیف یا کوئی خاص ڳالھ ہوئی تاں اوندے بارے تہاکوں اپڈیٹ کریساں، کیونکہ حالی او پہنچے کائنی۔ 2 وڄے دا ویسے ٹائم ہا انہاں دا فاضل پور ہیلی کاپٹر دے ذریعے پہنچݨ دا، لیکن حالی تک پہنچے کائنا ہن۔ ڳالھ سیلاب دی پئی تھیندی ہے، میں تہاکوں ہک چھوٹی جئی ہک ویڈیو ݙکھلینداں، مختلف علاقیں دی ویڈیو ہے، لوکیں دے مسائل مشکلات دی ہک جھلک ݙیکھ گھنو۔ ݙیکھ گھدے وے۔ واقعی حالات ٻہوں ابتر ہن، ٻہوں خراب ہن۔ لوکیں کوں مطلب بجلی کائنی میسر، مچھر کھادی ویندن، پاݨی صاف ستھرا پیوݨ کیتے کائنی۔ پیٹ دیاں بیماریاں جیڑھیاں ہن، او وبا دی صورت اللہ کرے اختیار نہ کر ونڄن۔ اللہ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے اور ریاست کوں متحرک ہووݨا چاہیدا ہے۔ لیکن جیڑھے ویلے ڳالھ کروں ریاست دی، کل میں اپݨی ویڈیو وچ تہاکوں ہک پل دا ذکر کیتا ہے، یاد ہے؟ سݨی ہاوے ویڈیو، ݙٹھی ہاوے؟ نہ ہاوے ݙٹھی تاں کل والی ویڈیو ݙیکھ گھنائے۔ او پل ہے موسن جھلو پل، اوکوں سݙیندن۔ جامپور کنوں جیڑھا روڈ ویندے داجل، اوں روڈ دے اتے واقع ہے۔ ہک واہ آلے گزرگاہ ہے، آبی گزرگاہ ہے، رود کوہی دے پاݨی دی۔ 2020 دے وچ جیڑھا سیلاب آیا، اے پل اوندے وچ ڈیمیج تھی ڳئی، ڈھہ ڳئی ہئی۔ حکومت نے ایہو احسان کیتا، داجل دے لوکیں تے فوری طور دے اتے ہک سٹیل پل بݨا ݙتی ہے، جیندے اتوں رکشہ، کار، جیپ یا کوئی چھوٹی موٹی گاڑی، خالی ٹرک وغیرہ ٹپ سڳدے ہن، بھاری ٹریفک اوندے اتوں نہ ہی ٹپ سڳدی۔ بھلا کیتا اے ڳیا ہا کہ کنڈی پا ݙتی ڳئی ہئی، اوندے اتوں بھاری ٹریفک گزارݨ شروع کر ݙتی ڳئی ہئی۔ 2020 دے وچ او پل ڈیمیج تھی ڳئی، ریاست کنوں 2024 تک، ایں ݙیہاڑے تک او پل نہیں بݨ سڳی۔ میں جیڑھی شرمناک ڳالھ دا ذکر کریندا پیاں، او ہک چھوٹا جیہا ویڈیو کلپ ہے، او ہیں پل دے متعلق ہے۔ تساں ݙیکھ گھنو ایکوں، ولا مزید ڳالھ کرینداں۔ ݙیکھ گھدے وے۔ اے او پل ہے جیندے ترٹݨ دے نال ہݨ زمینی رابطہ جامپور کنوں بائی روڈ داجل دا ختم تھی چکا ہے۔ کہیں اگر داجل آوݨے تاں محمد پور دے تھرو آ سڳدے داجل دے وچ، ایں رستے نال کوئی راہ کائنی۔ ہݨ تساں آپ میکوں ݙسو، ریاست دے اڳوں ہک یوٹیوبر انہیں کوں پروموٹ کریندی پئی ہئی۔ سڈنلی ہک ݙینہوار اطلاع ملدی ہے 8 اکتوبر 2022 کوں کہ محمد یونس نے سپرے پی کراہیں زندگی دا خاتمہ کر گھدے۔ ہمسائے وی نال دے، اساں وی ڳیوں، جنازہ پڑھیسے، لیکن جیڑھی عجیب ڳالھ لڳی، او اے لڳی ہے کہ اوں ٻال the post mortem کائنی کروایا ڳیا۔ محمد یونس دے والد نے آکھیا کہ اساں اپݨا اے معاملہ اللہ دی عدالت وچ چھوڑ ݙتے، اللہ انصاف کریسی، ساݙے نال جئیں زیادتی کیتی ہے۔ موسٹلی انہیں دے ڳالھیں کنوں اے لڳدا ہا کہ او یوٹیوبر جیندے نال انہیں دی اٹھ ٻہہ ہے، او محمد یونس کوں ایں نہج تے پہنچایس کہ محمد یونس کوں خودکشی کرݨی پئے ڳئی ہے۔ انہیں ڳالھیں کوں اتھائیں رکھیندے ہیں، تہاکوں سمجھ آ ڳیا ہوسی سیاق و سباق ایں میٹر the. ہݨ میں جیڑھا انٹرویو کیتا، اوندے وچ اے آئی ہے ڳالھ کہ محمد یونس دے چھوٹے چھوٹے ٻال وی ہن، او اوں انٹرویو دے وچ ݙکھائے وی ڳئے ہن۔ ہݨ میݙے سبسکرائبر دوست آہدے ہن کہ ساکوں اپڈیٹ کرو، انہیں ٻالیں دا کیا بݨے۔ میں کل ایں سلسلے کوں اپڈیٹ کیتی، انہاں نال سٹنگ تھئی ہے۔ ہک ڳالھ ساݙے معاشرے دے وچ ہے، مختلف خاندان وچ ہے پئی، جیڑھی میکوں اچھی لڳدی ہے۔ او اے ہے کہ ان کیس کہیں گھر دے وچ مرد فوت تھی ویندے، او جوان ہا، اوندی بیوی جیڑھی ہے او بیوہ تھی ویندی ہے۔ اگر ہوں گھر دے وچ رشتہ اوندے بھائی یا کہیں بھی صورت وچ موجود ہووے تاں اوں عورت کوں اپݨے گھر وچ رکھݨ بہتر سمجھا ویندے، تاکہ ایندے چھوٹے چھوٹے اگر ٻال ہن تاں او وی کہیں ٻئے دے ہتھ نہ آ ونڄن، اور کہیں ٻی جاہ تے اوں شادی تاں کرݨی ہی کرݨی ہے، او شادی کر کراہیں تنگ نہ تھیوے۔ جیویں او بندہ ساݙے گھر اور فیملی the رکن ہا، اوکوں اونویں ساݙے گھر وچ رہݨا چاہیدا ہے، ساݙی آبزرویشن وچ رہݨا چاہیدا ہے، تاکہ اساں آپ انہیں کوں سنبھال سڳوں۔ اے بہت اچھی ڳالھ ہے۔ ہیں روایت دے پیش نظر محمد یونس دا جیڑھا چھوٹا بھرا ہے، اوندا ناں ہے محمد۔ اوندے نال محمد یونس دی بیوی دا نکاح کر۔ نکاح سنت ہے، ایندے کوئی عیب کائنی۔ ایندے نال اے فائدہ تھیسی کہ او ٻال جیڑھے چھوٹے چھوٹے ترائے ٻال ہن، ݙو بیٹیاں، ہک بیٹا، او انہیں دی نگرانی دے وچ رہسن، انہیں دے اکھیں دے اڳوں رہسن، اے بہتر انہیں کوں سنبھال سڳدن۔ ٻی جا او خاتون شادی کرے ہا، لا محالہ چھوٹے چھوٹے ٻال ہن، انہیں کوں ونڄݨا پووے ہا ہوندے نال۔ ولا پرلے ولا ݙیون، نہ ولا ݙیون، انہیں دی کینجھی تربیت کرن، انہیں دی ضروریات دا بہتر خیال رکھن یا نہ رکھن، مطلب ایں چیز کنوں بچݨ دے واسطے انہیں اے سٹیپ اٹھایا، اور میں ایں ڳالھ کوں سݨ کے بڑا خوش تھیاں۔ ایں دوران میں محمد یونس دے ٻال دی اور بعد دے وچ اوندا ہک بھرا ہے چھوٹا، محمد یونس دا بھرا ہے، او وی چھوٹا۔ اے چھوٹا جیہا ویڈیو کلپ تساں آپ ہی ݙیکھ گھنو، اوں ٻال کوں ݙیکھ گھنسو سا۔ کیندا پتر ہے؟ یونس دا۔ یونس دا؟ تیرا ناں کیا ہے؟ وقاص۔ وقاص۔ وقار یونس۔ وقار یونس، گڈ۔ اے سکول ویندا رہندے؟ خالی کہنا ویندا۔ ویسے صحیح۔ پڑھݨ دا شوق ہے تاں؟ ہاں، پڑھی کنا دکان چلیسیں۔ چل، ٹھیک ودی۔ Very good. تیرا ناں کیا ہے؟ ہیں؟ انعام۔ اچھا۔ توں تاں سکول کائنا ویندا ہوسیں؟ توں سکول کائنا ویندا؟ سکول سنٹر، سکول رہ۔ توں سکول ویندی؟ اچھا۔ اینکوں گھدی ڳیا کر۔ اے وقار یونس کوں گھدی ڳیا کر۔ کٹھے ڳئے پئے کرو بس۔ ہیں؟ ہاں۔ استاد کٹیندا ہوندے؟ کیوں کٹیندے؟ پڑھدے کرتے۔ پڑھسو نا، کٹیسی کولا استاد۔ پڑھݨ کوں چھکی آ ہے، وݙا افسر بݨ ونڄ۔ ویڈیو ݙٹھی وے، ایندے وچ ہک پوائنٹ تہاݙے ذہن وچ شاید آیا ہووے، نہ تاں میں ݙسا ݙیواں۔ او اے ہے کہ اے ٻال وقار یونس، محمد یونس مرحوم دا ٻال حالی سکول کائنی ویندا پیا۔ اے ڳالھ میکوں بڑی اوکھی لڳی ہے۔ میں محمد یونس دے والد کبیر خان بلوچ صاحب دے نال اے ریکویسٹ کرݨ چاہندا ہاں میں ذاتی طور تے کہ ایں ٻال کوں سکول بھیڄو۔ لیکن او کہیں کم دے سلسلے اچ گھر اچ موجود کائنا ہن، لہذا انہاں نال تاں ملاقات نہیں تھی سڳدی۔ میں ایں ویڈیو دے تھرو سردار کبیر خان کوں ریکویسٹ کریساں کہ وقار یونس کوں پلیز سکول بھیڄو۔ اے بریلینٹ ٻال لڳدے، چالاک ٻال لڳدے، اچھا ٻال لڳدے، ایندے وچ کانفیڈنس ہے پیا، اینکوں تعلیم ضرور ݙیوو۔ شاید اتنی دیر تھی ڳئی تاں میکوں سمجھ نہیں آندی، اے دیر تھیوݨ دی وجہ کیا ہے، اے سکول حالی تک کیوں نہیں ڳیا؟ امید ہے تساں اینکوں سکول بھیڄیسو۔ اے ہئی محمد یونس دے متعلق اپڈیٹ۔ اللہ تعالیٰ محمد یونس دے ٻالیں کوں سلامت رکھے۔ اللہ تبارک و تعالیٰ ایں نوجوان کوں وی، محمد یونس بھرا ہے سی جیڑھا، اوندے ٻالیں کوں سنبھالݨ دی توفیق ݙیوے اور ہر کہیں دے ٻالیں کوں اللہ محفوظ رکھے۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھے، میکوں دعائیں یاد رکھے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔